مەن ئەشەدە بىر ئاكىمىز بار، ئاشۇلاردىن كېيىن چاقچاقچى بولۇپ چىققان بىز، ئابدۇشۈكۈر دەپ. بۇ ئابدۇشۈكۈر ئاكامدا ئەمدى ئەيىب نېمە دېسەڭ، ئىككى قولى چوت، مۇشەدىلا يوق. ئەمما ئاغزىدىكى گەپكە، سۆزگە ۋەھشىي باي. يازغۇچى بۇ. قانداق يازغۇچى دېسەڭ، پۇتىدا خەت يېزىپ، شىنجاڭ مېيىپلەر يازغۇچىلار جەمئىيىتىنىڭ ئەزاسى بولغان. ھازىرقى ناخشا قىلىپ ئېيتىۋالغان زەردىمەڭ زەرداب مېنى، ئالدىمدا يالغان ماختىما، سەن خۇشامەت كۈيىنى، سازىڭنى چالغان ماختىما دېگەن شېئىرنى ئاشۇ ئادەم پۇتىدا يازغان. ئادەم پۇتىدا يازدى، نۇرغۇن ناخشا ئاغزىدا ئېيتىۋاتىدۇ. بۇ ئابدۇشۈكۈر ئاكامنى جىسمانىي جەھەتتە ئەمگەككە كەلمىگەندىكىن مەن ئىگىلىك ئېلىۋالىمەن. بىر كۈنى تېكەستە بىر مەسلىھەت جايدا چاقچاق قىلىپ بالىلارنى ئوخشىتىۋاتىمىز. ھازىر ياش بالىلارنىڭ بەزىلىرى چاقچىقىڭ بىلەن كارى يوق ئىكەن دېگىنە، ئازراق بىر گەپ قىلىپ قويساڭلار، ئۆڭۈلدىكى ئابدۇشۈكۈر ئاكامغا بىر بالا سىركانى قولىغا ئالدى. بۇدا بىر دەپ باققان، جالاپ چولاقلىدى. يا، قايتىپ، تېكەستىن قايتىپ، يا ئابدۇشۈكۈر ئاكام، مەن دەيدۇ، چاقچاقنى ئۆزگەرتەيلى. سەن قانداق ئۆزگەرتىمىز دەيدۇ. ئەمدى جىمى، شىمىچى بالىلارنى ئوخشاتماي، بالىلار توغرا كۆرمەيدىكەن. ئىككىمىز بىر-بىرسىمىزنى ئوخشىتايلى. ئەمما چاقچاق، چاقچاق، كۆڭلۈڭگە ئازار بولۇپ قالمىسۇن دېسەم، گەپ يوق ئۇكا، بىزدىن كېيىن قىلغان ئىشلارغۇ دېدى. بولدى دەپ توققۇز تارانىڭ ئالتىنچى گۇڭشېغا بېرىپ، ئابدۇشۈكۈر ئاكام بىلەن يەكمۇ-يەكلا تۇتۇشتۇم مەن. ئۇ قولى يوق بولغاندىكىن قولى بارلا گەپلەرنى قىلىپ تۇرۇۋالىمەن دېگىنە مەن. يا، ئوتتۇزىغۇ سىلەرگە تونۇشتۇرۇپ قوياي. مانا مېنىڭ ئابدۇشۈكۈر دېگەن ئاكام مۇشۇ. مانا ئىلى ئوبلاستتا ئەڭ داڭلىق بورىچى شەۋكەتنىڭ ئورنىنى بېرىپ. مانا مۇشۇ. ۋاي، ئابدۇشۈكۈر، سىز قايسى ئابدۇشۈكۈركى دەپ قالماڭلار، بوكسېرچى ئابدۇشۈكۈر شۇ. مانا ئۆكە ئوينىسىغا كىرىپ، ئايال بىلەن سوقۇشقان بىر كاشتىغا چاڭڭىدى. ئانىڭدىن كېيىن بۇ كۈزنىڭ كۈنى ئالما ئۈزۈپ پۇل تاپىدۇ. چاڭ دەۋەتتىم دېگىنە بۇنى. خاپا قاپتۇ قايتقاندا. جىم ماڭسام ماشىنا ھەيدەپ، مەسۈت دەيدۇ. سەن بۇنىڭدىكى ئابدۇشۈكۈر ئاكام ئانداق، ئابدۇشۈكۈر ئاكام مانداق دېگەن گەپنى قىلما جۇما سەن. دەيدۇ، نېمە بولدۇڭ؟ سەن مۇشۇنداق ئىشلار دەپ باققان، ئۈستۈڭدە ئەرز قىلىمەن دەيدۇ بۇ. ھەي، قولاڭدىن كەلگىنىنى قىل. ماۋۇ، مەن ھاراق ئىچمەيمەن. مەن ئانچە-مۇنچە جىق سورۇندا ئولتۇرىمىز، ھاراق ئىچمەيمەنچۇ. نېمىشقا دېسەڭ، بۇ سالامەتلىككە بىرىنچىدىن زىيان، ئاندىن كېيىن بىزگە كۆپ بولۇپ كېتىدىكەنچۇ. ھاراق ئىچكەن ئانچە-مۇنچە سەنئەتكارلارنى كۆردۇق، بىر يەرلەردە ئۇخلاپ قېلىۋاتقان، بىر يەرلەردە يەنە بىر شۇ سەتچىلىكلەر بېشىمدا بولۇپ قالمىسۇن دەپ ئىچمىدىم. لېكىن مەلۇم بىر يەردە مەجبۇر بولۇپ قالسا ئىكەن. بىزنىڭ جىليۈز ناھىيەدە بىر دۈگىلەك سورۇن بوپتۇ. مۇشۇ ئىلى ئوبلاستتىكى گاڭ لۆكچەكلەر يىغىلغان سورۇنكەن، خىزمەتچى ئاۋۋال. يۈزىدە تاتۇق يوق، يوقچۇمۇ؟ بىرلىرىنىڭ مانداق تاتۇق، بىرلىرىنىڭ مانداق. بىرلىرىنىڭكى مۇندىقىسىغا ئۈچ-تۆت چانىۋەتكەنكەن. مەن دېدىم، بۇ كۆتلەرنى ئايال دۆشۈك قىلغانمۇ دېدىم. سورۇن سۈرلۈك. مۇنداق ھازىرقىدەك كەيپىيات كۆرەلمەيسەن. مۇشۇنداق قارايدۇ ساڭا بىرىڭىز. سورۇندا ئولتۇرۇۋاتىمىز، ئولتۇرۇپ ھاراقنى ئەگلەندۈرۈۋاتقان ساقىسى، ئىشەنسەڭ، ما بىلىكى مېنىڭ ما پاچىقىمدەك بولكەن جۇمۇ. مۇشۇنداق ئولتۇرۇپ ئەگلەندۈرۈپلا ھاراقنى كىم، ئاداش، كەتتىم جۇما. ئاداش، ھاراق ئىچمەيتتىم دېسەم، ئىچىڭلا ئاداش، بولمىسا ئەتە دوختۇرخانىغا ئۆزىمىز ئاپىرىپ بېرىمىز. ما نېمە دېگىنى كەلسەڭ، ئىچمىسەڭ تاياقنى يەيسەن دېگىنى ئۇ. يا مېنى ئەكەلگەن ئۈمىد دېدىم يا دېگىنە، ما نېمىگە ما ھاراق ئىچمەيمەن دېسەڭ سەن دېسەم، ئاداش، بۇ سورۇننىڭ تەبىئىتىنى چۈشەنمەيسەن. ئەگەر سەن مۇشۇ يەردە ھاراق ئىچمىسەڭ، مۇشتاق لاۋزىنىمۇ بىزنىڭ سورۇنغا ئەكەلدىڭمۇ دەپ مېنى قوشۇپ سالىدۇ بۇلار. شۇڭا مېنى بولسىمۇ ئويلاپ ئىش قوي دېدىم. تاياق دېگەن يامان نېمىكەن؟ ئەكەلە دېدىم، بىر رومكا ئېتىم، گۈپلا قويدۇم، مۇشۇ يەردىن ئىچىپ چۈشۈپ كەتتى. قارا نېمە ئېتسە، بىرنى ئىچتىڭ نېمە، ئىككى ئىچتىڭ نېمە، ئىچە، 10 رومكا، 15 رومكا ئىچىپمەن. ھاراق ئىچىم بولمايمەنكەن، ئەمما گۈپۈلدەپ پۇراپ تۇرىمەن. پۇت يۇيىدىغان ھاراقمىكىن دېدىم مەن. ئاش پېتىڭ ئۆيگە ئەكەپ قويدى. بىزنىڭ ئاشتا بىرلا ئىشىكتىن كىرىمىز، ئۆي زال. مۇنداق، مۇنداق، مۇنداق كىرىپ كېتىمىز. ئۇ ھاراقنىڭ پۇرىقى زالنى بىر ئالدىغۇ. مەن چوڭ ئۆيلەرگە ئۇنداق كىرىپ باقمىغان، ئاپامنىڭ ئاش ھالىتىمنى كۆرسەتمەي دەپلا، ئوبۇرنىغا ماڭغان يولنىڭ بويىغىلا ئاتقا بېرىمەن دەپ 100 تاي بېدە بېسىپ قويغان دېگىنە. 16 تاينى يېگۈزۈپ، مۇنداق بەلدەم چىقىپتۇ. كۆزۈمگە نېمە كۆرۈندىكى، كارىۋەتتە كۆرۈنۈپ كەتتى. ئەشەدە يېتىپ ئۇخلاپ ئۆلۈپ كېتىپمەن. يارىم كېچە بىزنىڭ دادام چىقىپ، مېنىڭ مەست بېدىدە ياتقىنىمنى كۆرگەندە، ئوقاتماپتۇ. ئەتىگەن قارىسام، كۆزۈمنى كۈن چېقىۋاتىدۇ، ئۇگىلاپ، ئاغزىمنى پاكىز چاقاپ كىرىپ، جوزا قىلسام، چاي ئىچىۋېتىپتۇ. قارىمايمەن ئۇلارغا، بېشىمنى ئىچىمگە تىقىپ، تازا چاي ئىچىۋاتاتتىم. دادام ئوقۇتقۇچى، ئاپامغا دارىتىۋاتىدۇ، ئاپام ئىسمى گۈلى. گۈلى! دېدى ئاپام، ھە؟ يا، ئاخشام ئوبۇرنىغا بارغاچ قورقمىدىڭما؟ ئاپام، نېمىدىن قورقماي؟ يا، بېدىدە بىر قارشى ياتاتتىغۇ. ماۋۇ بىزنىڭ يېزا ئورۇن بولغاندىكىن، بىزنىڭ تەتىلىمىزنى مانا ناھىيە، شەھەر ئورۇنلىرىنىڭكىگە ئوخشاش، بىرسىمىز بالىمىزنى مۇزىكا چالىدىغانغا، يەنە بىرسى تىل ئۆگىنىدىغانغا، يەنە بىر ئۇسسۇلغا ئاپارمايدۇ. بىزنىڭ دەۋرلەردە بولۇپمۇ. بىزنىڭ ئۆگىنىدىغىنىمىز نېمە دېسەڭ، ئىككى تال سىيغا پىشىدىغان كالىنى ئارقىلىق تاغ تەرەپكە چىقىرىپ كېتىدۇ. ئىشىكنى ئاچىقتا، 50تەك پادىكال بولدى خەپشىپ، تاغنىڭ ئارىسىدا يۈرۈپلا، چېكىدىغاننىلا ئۆگىنىسە. ئۇ چاغلاردا ئۇنداق شاڭيەن دېگەن نەدە ئۇ؟ مۇخوركىمۇ تەس تېپىلدى، ئۇ داداڭنىڭلا بار. ئۇ بىز دەسلەپتە غازاڭ بىلەن باشلايمىز ئىشنى. ئوتتۇرىغا كەلگەندە كالتېزەككە ئۆتىمىز. ئاناندىن كېيىن بىرسى مۇخوركا ئاچىق قالدى، ئاشۇنىڭ بىلەن رەسمىي 2 ئاي تازا ئاشۇ خۇرۇم باغلاپ چېكىۋالساق، بىزنى مالىملار يەتكۈزۈپ قويۇپتۇ دېگىنە، ئەنە دادىلىرىمىز مالىملارغا. يا، بالىلارنىڭ تەتىل توشقۇچە ئوڭشاڭلار. يا، ئالدى تاماكا چېكىپ، سىرىپ كېتىپتۇ ئالارنىڭكى. يا، بۇ مال ۋاقتى قىلساق نېمە قىلدۇق بۇ بىلەن دېگەنكەن، مالىملارنىڭ تەتىلدە تەييارلىقى باركەن بىزگە نىسبەتەن. مېنىڭ ئۆيۈم مەكتەپ يېقىن، مۇنداق ئاتاپلا چىقسام. بىز 12 ئوغۇل، توققۇز قىز بىر سىنىپتا ئوقۇيمىز، كىچىككىنە كەنت. 12 ئوغۇلنىڭكى 11نى تىزىۋاپتۇ جۇمۇ. يامان بىر ئوقۇتقۇچىمىز بار، تىزىپ. كېچىكتىڭغۇ دەيدۇ. شۇ تۇراي دەپتۇ، 11 ئارقىسىغا تۇرغۇزدى. بىر چەتتىن تەكشۈرۈپ چىقىۋاتىدۇ جۇمۇ. قولى سېرىقىدىغاننىمۇ ئۇرۇۋاتىدۇ. يانچۇقىدىن مۇخوركا چىققاننىمۇ ئۇرۇۋاتىدۇ. ئەمدى ئۇ چاغلاردا ئىقتىساد ناچار، گەپنىڭ راستىنى قىلغاندا، بىر تال ئىشتاننى 3 يىل كىيىمىز. ئۇ كوسارنىڭ ئۆمرى كەتتى. ئۇ كۈنى ئىككىنچى سىنىپتا ئوقۇۋاتقان ۋاقىتلار شۇ چۈش ئەكەپ سىيىپ قويىمىز، ھەممىمىزنىڭ بېشىدا ئۆتكەنغۇ. مەن شۇ كۈنى چۈش ئەكەپ سىيىپ قويۇپلا، كالتە ئىشتاننى يوتقاننىڭ ئاخىرىغا تاشلاپ قويۇپ، ئىشتاننى كىيىپ چىقىپتىمەن. يانچۇقۇمنىڭ تۆشۈكلۈكىدىن 10 تىيىنلىق تەكشۈرۈپ كېلىپ ئۇرۇپ چىقىۋاتىدۇ، تىماققا قاراپ ئۇرۇۋاتىدۇ، تەكشۈرۈپ ئۇرۇۋاتىدۇ. قولۇڭ چىقىرە دېدى، مۇنداق چىقارسام سېرىق دېمىغان. يانچۇقۇڭچۇ؟ چەكتىڭمۇ، چەكمىدىڭ دەپ، چەكمىدىم. سەن ئاختۇرۇپ باقايمۇ دەپ، ئاختۇرۇڭ دېدىم، تۆشۈكتىن چىقىپ پورتىدى. ياندۇرۇپ چىقىپ كەچە قىچاق دەپ قويدى. نېمە كۆرسىز مالىيەم؟ سەن چەكمىدىڭ دەۋاتاتتىڭ، بۇراپ تەييارلىق قىلىپ قويساڭ.